ساݙا، تساں ݙٹھا نہ ہا حال ساݙا۔ ہک روڳ ہا اندروں لہہ ڳیا ہا، ایہو جسم ہا ٹرݨوں رہ ڳیا ہا۔ تساں ݙیکھو چا ساݙے اکھیں وچ، اڄاں مونجھ نشابر ݙسدی ہے۔ بندہ کیا آکھے تساں لوکیں کوں، تساں لوک تاں بس ایویں آہدو چا جو فلانا عشق کریندا ہے۔ سئیں عباس صادر صاحب کوں عرض کریساں، او سٹیج تے اوسن اور اپݨا خوبصورت کلام پیش کریسن۔ دوستو، سارے سلام تھی ڳیا۔ اور سردار عاشق خان کیتے تے پورے وسیب واسطے ہک سنیہا چائی ودا ہم میں۔ سارے سرائیکی وسیب دا ماݨ، ٻہوں خوبصورت شاعر اصغر گرماݨی سئیں، اوندے ناں کولوں ہر بندہ واقف ہے، اوکوں ہر بندہ پیار کریندے۔ اڄ ہی انہاں دے والد صاحب فوت تھئن۔ ہک تاں دعا دی اپیل ہے، ولا حالی موت دے تݙے تے ٻیٹھے ہاسے تے انہاں میکوں حکم ݙتے، یار صادر ونڄ سڳیں تاں میرے آلے ونڄیں اور میݙا سلام بھی ݙیویں سارے وسیب کوں، عاشق خان کوں، سارے دوستیں کوں، اور اپیل بھی ہے کہ انہاں دے والد صاحب واسطے دعا فرمیسو۔ پیت پریت اچ ملدا راہویں، پیت پریت اچ ملدا راہویں، ہار یا جیت اچ ملدا راہویں۔ گھر دے وچ تاں کندھلی آ ڳئی، ویر مسیت اچ ملدا راہویں۔ جان جنونی جتری پئی اے، سیت سولی ستری پئی اے۔ آپو ڄاݨ تاں سیپ کڈھائمی، شال تاں ساری چتری پئی اے۔ تیݙا میݙا جانیاں سچا سچا پیار ہے۔ سچ ہے جو تیکوں میں جان توں وی پیاری ہاں۔ میݙے ٻاجھوں زندگی تیݙی وی ادھوری ہے، ایہو حال میݙا ہے۔ ایہو حال میݙا ہے، جان کولوں ودھ کے میکوں توں پیارا ہیں۔ تیݙے ٻاجھوں زندگی موت کولوں گھٹ نئیں۔ یاد رکھیں جانیاں، ویر دی میں غیرت ہاں، بابے سئیں دی لڄ ہاں، امڑی دا پیار ہاں۔ کہیں جا وی ویر دا سر نی نواوݨا، بابے سئیں دی پڳ کوں مٹی نی رلاوݨا، اماں دے ردا کوں دانگ نی ہلاوݨا۔ تیݙے میݙے پیار کوں انہیں جے نہ منیا تاں، جیویں کیویں نبھسی رو رو نبھیساں میں، بھل تاں نی سڳدی تیکوں چھوڑ ݙیساں میں۔ کجھ لائناں عاشق خان دے حکم تے۔ میکوں آ ہک امڑی آکھے، میکوں آ ہک ٻڈھڑی آکھے، ݙیکھاں پتر حیاتی ہووی، میکوں اڄ ہک فون ملا ݙے۔ خیر تاں ہے اڄ ٻڈھڑی اماں، ٻانہہ کیوں ڳل وچ ٻدھی ودیں، لڳدا ہے جو بھنی ودیں۔ تیݙو فون کراوݨ آئی آں، تیکوں ݙکھ سݨواوݨ آئی آں، جیوے میݙا ہکو لال اے۔ منتاں من من رب توں پنیم، پورے نازیں نال او پالیم۔ پورھیے کر پڑھایا ہامی، پوریاں ست جماعتاں اوکوں۔ ہک ݙینہہ گھر او روندا آیا، آکھیس اتھ استاد مریندن، روز ݙیہاڑی دڑکے ݙیندن۔ دڑکیں دا او ہیلک نہ ہا، پڑھݨ دی اوں بس چا کیتی۔ میں اوکوں کجھ آکھ نہ سڳی، کلھیں سر تے آپ نبھاواں، اوکوں کوئی وی کم نہ ݙساں۔ پیو دا سر تے سایہ نسی، پنج بھیݨیں دا ہکو ویر اے۔ میکوں ڈھیر پیارا ہیوی، میݙی اکھ دا تارا ہیوی۔ اماں ٻانہہ دا حال نہ ݙتو۔ چھوڑ وے صادر اے تاں کجھ نی، پرلی رات دا راجو رس پئے۔ پیسے 10,000 منگینس، آکھیس وݙا فون میں گھنداں۔ میں مٹھڑی دے کولو نہ ہن، کاوڑ دے وچ دھکا ݙتس۔ کڑکڑی ٻانہہ ہئی بھنی ڳئی اے، اوندے سر توں واری ڳئی اے۔ کل دا رس کے ٹر پئے جیوے، آکھیس میانوالی ویساں۔ چھولے ونڄ کپیساں ݙیکھیں، وݙا فون انیساں ݙیکھیں، آہدن اتھاں دھپ ہوندی ہے۔ میݙا لال نی دھپ دے ݙا دا۔ کل دا رس کے ٹر پئے جیوے۔ اماں ٻانہہ دا حال نہ ݙتو، چھوڑ وسا دے رہے تاں کجھ نی۔ پہلی رات دا راجو رس پئے، پیسے 10,000 منگینس، آکھیس وݙا فون میں گھنداں۔ میں مٹھڑی دے کولو نہ ہن، کاوڑ دے وچ دھکا ݙتس۔ کڑکڑی ٻانہہ ہئی بھنی ڳئی اے، اوندے سر توں واری ڳئی اے۔ کل دا رس کے ٹر پئے جیوے، آکھیس میانوالی ویساں۔ چھولے ونڄ کپیساں ݙیکھیں، وݙا فون انیساں ݙیکھیں، آہدن اتھاں دھپ ہوندی ہے۔ میݙا لال نی دھپ دے ݙا دا۔ آپݨیاں چلکاں ویچ کراہیں، 10,000 میں گھن تے آئی آں۔ اوکوں آکھ وے جندڑی ماݨے، اڄ ای اڄ توں گھر دو ول آ۔ وݙے فون دے پیسے ہن پئے، ݙیکھ عباسو فون ملا ہاں۔ اساݙے ہی محفل دے وچ ہک نوجوان نابینا شاعر موجود ہے۔